اے درگت ءَ مارا جوائن کتا ماجد صمد ءَ، گیشیں تفصیلات دور ہے۔ جی ماجد۔ جی، ادا تربت ءِ دمگ کوشک ملک آباد ءَ دوشی ناشناسیں مردماں کہ اتکا ماسٹر محمد اکبر بلوچ کہ آئی ءَ را تیر جتا، تیر ءِ جنگ ءِ سبب ءَ چہ بیران بوتا۔ و کہول ءِ مردمانی ہمے گوشگ انت کہ دوشی کساس 1 بجے ٹیم ءَ یک مردمے اتکا کہ آ ماسٹر اکبر ءِ جند وتی لوگ ءِ دیم ءَ ہمے بیٹک ءَ وتی یک مہمانے کرا بوتا کہ دروازگ آئی ءَ ٹکتا، گڑا آ در اتکا کہ منی لوگ ءِ بلکیں فیملی ءِ مردم بنت، چکی بلکیں بیتیں۔ تو دروازگ آئی ءَ پچ کنگ ءَ چہ، پچ کنگ ءِ ہوریا ناشناسیں مردم آئی ءَ تیر جتا و پدا آ شتا۔ گوشگ بوگ ءَ انت کہ ہمے ایریا ءِ توکا یک موٹر سائیکل سوارے ہمے آئی ءِ کمکارے کہ گون بوتا، آ موٹر سائیکل سوار بوتا، آئی ءَ دا پیدل لوگ ءِ دپ ءَ اتکا و ایشی ءَ را تیر جتگی و پدا ایشی ءِ جند شتا۔ اے ردا پولیس تحقیقات کنگ ءَ انت، تنے وھدی زانگ نہ بوگ ءَ انت کہ اے کیا جتا۔ پدا ماسٹر اکبر ءِ جند یک ایشی کہ یک سوشل ایکٹیوسٹ ہو نیشنل پارٹی باسک انت و پدا جی ٹی اے ضلع کیچ ءِ کمک کارمستر بوتا۔ جی۔ جی، باز باز منتوار ماجد ءِ گوشگ انت کہ ملک آباد ءَ دوشی شپ ءَ 1 بجہ ماسٹر صاحب لوگ ءَ چہ لوٹائینگ بوتا و ہمے نیام ءَ تیرگواری کنگ بوتا۔ انگت ءَ زانگ نہ بوتا کہ ناشناسیں مردم کئے بوتگاں، چوناہا ماسٹر صاحب یک ایکٹیوسٹ بوتا۔